Anyanyanya, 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 manta, manta, wahala joga, malinti, malinti, kapadiga, kapadiga, lugu tartamila, ya tartamay, matura iyo jersey ya tartamay, iyo kohda, agra ugu firfir aansan, ardaydas walis, arki doona, dalintasna. Ruma le shega, Mr. Ben, meshang anaga tartana u imani, tartana datkana le suhori staji walutjida. وأنا أخاف أنا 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 أخاف ishiis wala suu ka gadiga xamarweyn irinta la gelin markino oo daare ana waxay hadii idinka absaysiin hay wax keen hankeena horta meshi ayaanu socdaa ninki joodri aan ma jooga ayaa la sheegaya balse saasay tahay ani laba gooran buu tagaa laakin midan ku sheegaya doorashadiidi ayaa soo dhaw waa ku bariya agaaga dhulka dhig soo baraayga jooji waa ku bariya انت ساسان يقول سمي هاي دبن مروا خورت قشت انا ما اقول عي نخبو هو هاي او ننخ او ننخ سليلة يا ها شبده بنتو تلايفن كاقا دعويو يا قيب بنتو تلايفن كاقا دعويو كال دول ماتاي أنا أقعد يا قيكا وراه بنتو ورا تلفك على دعوة دقول ما تعدي وكو ما هذا شت بنتو تلفك على دعوة أبا بنتو فك الله يعوي إذا قلت لك بنتو لك وإمها شرط إلى قلاد إلى قلاد شرط شمسي ماها عراق يسو جوه وما أمالسي شمسي ماها إلى قديقاس مركز النمر دو ما سيماها تسمحي إنو ترسا إنو شاك وابن النمر دوية أنا يا كاكرا يا بتروني كاك انتو كبع سوفري دبديا يا كاتي انتو كبع إيشك انتان كبضان مهله ما بيفضي سماي والركسا مهله وما ياكو قد هدو يبي ما هو يبي جين كيسا مركا مروا كتجا هان كده ايه قانا كل سا هان كده تانا كو انا مالا ما فين تركي فوضى مجالك سعت ايامها ومد ان عادي اهان ومد شرعيا سن وسيرك ولا الكيسه ايا سدو دونا دتك كيلانايا واكما قفك كهرتي كرنيكا استوديو فام بروج استوديو فام بروج مقدشو مقدشو الريد يا دورة دورة يا وحيدة يا كاسوتا كتاب سيد دمر دمر ربع لامي وكرسي صوتي كتاب يشيخ وشهادة كوانيو وكاشكي قيل اسكتاف دورة دورة فرسوكو هاراتي سيخ وشهادة حوية نيو إيجا ما عم سي سمع ها قعب زاي بل اللي دنقوا بيبتي دورة دي يا نولك جوك دورة دي حي وبيبي ويسي هانك اوكا يا دورة دي حي وبيبي سنة كوشيكا هي وكادي ايه فرص ايه ايه ايه
kabadiga kukta ila kukta wa socda soo jeedo jk iraq wa safany ila masha masha wa hakama kan masha khufa kama kha o sokale john sokale ya bes ataki ataki wa khuriha agra agra iyo agra iyo matra labatani afar ila tabani tadaba tabani tadaba agra ya iskale dalinyarta aadi aad aadi aad ayu ni jabsini galabo galabo gal shuk ajay bane wazir shuk galabo no sasa ayo bay san kamsa shuruf ya kuhdisa shuruf ya kuhdisa indaha bay taagen sababto pintu shugla oo wato number 8 ayaa soo galay wuxuuna gaarsiinaya ila iyo 10 shuruf indugu taagen shuruf waxa soo galay ninkii loogu dambeeyay kabadiga kabadiga si wanaagsan ayuu u socdaa maatur waxa lagu leeyahay afar bunda lagu leeyahay balse wuxuu ballan qaaday nambarka 8 inuu asaga soo celin kabadiga hadda aakra ahay Bintu wa mar ku goreysay qofka uu sidda Bintu wow Bintu difaac adag ayuu sameeyay balse team kondan ayaa asaga soo duubay ukun xagga joogso ukun waxaa laga diiday in uu asaga riigada la aado run ahaantii rajadu agra شايفه لقطه غني لقطه غني جبتها والله اركاي لقطه غني عيارتك كقول يسويس اقرا دبي يسيسا لابنيسا دبي يسي لابنيسا منزك اسك سما منزا بنتو وهل كان اي كو دارت رير اقرا وين يا جيمسني رير اقرا بلس يسلم ريح يسلم منتجينا ووغا بنتو ووغا ووغا بنتو ووغا داي اوه سنه واحد تاغن ibalen ah war aniga magaceega meel kasta laga yaqaan iskoolka dhigta kaliya maahane magaalada oo dhan laga yaqaana idaa gacanteeda meesid qorow ibalen ayaan taa inkeentee waran meesid qorow leegu ma xulum meesha biyaha ku kulmeenaa bir meesha biyaha ku kulmeenaa qolka wasaqay maxaa kulan aadaysa dabaal yahay war kaala qol maxaad ka ogtaa adiga qolka marka lagu ku xiro waabad dhuumataay nin qol wax kooga iska dhigoosaaye iga qabo walaalka guulu inuu ku soo gaaray adiga markii dib u waynaad aniga ma saaxiib yeelatid wiilasha kabariga ma saaxiib la noqonay ii sheeg bal abaa horta wiilasha saaxiibada kabariga heer aan gaarsiiyo markaas kadib gabar labada fara ugu yeeraasaan abaa farta
طب ما كانت ذا بنت محاوشة شيء أنا لك ولي واحد خان عيب ما بأركم سما أها وحار وقاري المزي عمل إنه وكل ليرة خفت وكل جيل وكل جيل استيق عن تبا تسمع برادي سرقت بقى الله كبر دور مو دور وابوي ما أنا بحكي له أبو بنته وكاهلي سأقول له هاي إيه أمس يا بح هذا قبل إيه قتك بح هردو إيه صباح وكاتك إذا جيسو بريج رأي ذا لو سقرا أيو مناسك أبو إيه أومي الباب كان يسحر أباي إيش مغفوشني أبو بجنال كمان تفي روح كورن أكره ما أنت رياض وأكك عاد سببته واحد كقرن كبديك عادي كهير سرنا كجاري صاحبه ما أنت سمو فينا له بريتو فينا الكويس ديار إذا سمو كفر عشان ديشك صاحب كيو أنا كفر عشان أبطل كن صنع إيشك ما هذا هاي هاي محمد أجيا ما ما قرعين عاد ما يا بيرك إسكو هنا جي ورياض يا أبو يا ودهم كم أدعين يا يام قوم ترتيب سرعة عن سرعة شا سنبوسك عونس بس بس كيس لها صباح فوق سوق قدرنا اوكي نكعشي صباح ريا نبش ارتشاد مركان اربع عصوص وصل مسيا وصل انا وعن عبي واسخرز بيحي ما بيحي كريا صباح ما اذنك الاول دم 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 جمر يا اي جمبالا انكو قضي هو قريسكا قريقين اي محات اي قاقر سيسا قضاشا لين بقوريها لين بقوريها لين بقوريها لين بقوريها اما قضاشا قضاشا لين بقوريها لين بقوريها ايش على هيسا اي صاحبك عالم تدان كون هاي محسور لالكي بونت هيا باقي وين فربنا كلك انا جوجت اسكو ملايس سوما نركب من جوج ميم غاده بنتي سو فربنا واني كفربنا لو غان كغاه ذكر قال قاد وروسي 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 انا لا يلاه دوري على اسمروي انا علاس اسكو نحي انا وين صصح عرفت هذا هذيك انا اقوى ما تصنت هاي اوكي اوكي قال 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 وحن كوشي قال هم اي كذا ايوه هذه ورطه نفدي يا اخي مش مرطه لما مقصد لوحش ما برتي ومهم اديك لو حواي مال يا اديك لو حكون الى حافظ وسط ججره يلا شرق كره وريا عمي تخانه وريا دعاره الى علي ولي قاعد صوري اللي جاي صوري ما يعرف انا كفته متقاني لو كفته متقاني لو ولا شيء بكي هالمر ان كان صور يقاد بك سميستي حاول الوان هيستا وريا اديك فيري dadkan soo saaw egtahay adu xoogan leh yowdan ka saayan walaa irshaad la qabsay bas iska bax marta maasha ku salaaw adiga loo qadira iska dhaaf marhaba ana tala talaalanku arkay sta furoga fiiran ka dhaw iska dhaaf ilmo brisura cidayr fiir ramu adab ninka bootada badan leh marka la hormaado daciif ayuu noqdaa yaa way ana keyo maalay xamaa saaba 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 wani ka saaba saaba yaa sirajana iyo saaba wan ku dhaa saaba ay xafad ma soo gaaray ma yeen ninkiina ay meesha taagan yahay talka yimi talka talka kulli kulli salaad hadana loo bay talkiis aan soo wata hal ma ka soo tagin wariya yana way abu xaaladda waa xunta koodi gas aan siin ani inta ku suga her adiga ilaa wax weera ismaanka ka fagtay waa kuwana ani ma ku jiro horta ma ku jirin ha waa joogti leed wa boteesina boteedana dagaal ma fiicna saaxiibo naga dhaafaya khasoon ku korcona talka socdaan talka labisi waweyn adoogii hanno ya eh hawiyi ay wada hadalka fariiga ila hadlo allah haya wa allah inta qofdan ma dhameen saad kaligaaga ha hay wad fariiga ma qowa xisaabul ariya ma wadido iska amus adinka ay wad كل ما هو الأمانة سامانتا هاي وكل ما هو القراعي متكسرها عبد الساق وستيا هاي
اوكي حتى كاس جوفيندو اجيا شلغه ير ير اكولو اتوا جوغا اكولو كليا اوكي واه واه دمله هيا فريق شيكوين كو دمين حتى شيكدين ام بلاوي انا كورن بل كلين ديار انا هاي اني جو سو نوقها اجلا اجلا هاي هاي وعد انا ديار انا هاي سو استاغ هي خور جيبس يو قعم جيبس انت انا ديار وا جمع سيان ديار وا با اكلو حران كدرك اكلو هاي هاي ولي هذا هم بقلا شايتم ادين كنا طن طن سو سو حسو سي ادين كنا yang kau dah bau kalau re itu tu arresa kali tu iya ya amru kasa ordo kasa ordo kalian khaba kalian khaba kali wa qulaiha ay kulu tu ويلكن وويلكي سوق وحكو هاي متقن هذه قص يفوض عيال سوق نمي وحن لبانين ايو كوايا سوقه اسبوع سدع مره سوقت انا يا وحو دري يا هذه ما وحو دري وانا وحو دري صدق او شيء سيل هاي هذا المقلا هاي ده يا الاداي كان ويلكي اكو سو اردني ددك قبشالك وباهن قبا اكو سو خلقن ويلكي ساسان كارو او خبرتي يا برال كان كوشيغنو سوري amba gadaasha gadaasha leem guuray hooy basala soo arfu suumaan si wax u jiraan shaqbal war adiga lacag ma qaadanay suuq ma xaq doontayn ahabanka ogaano minishiibi amalno war abaa minishiibi ma gaashaalo wa maal maanka mid inuu kugu tuuraan ka cabsana adan iga soo deenis taas ma wax dhab leh isa socoo ma aha sidaan oo dhan maxaa ugu kuuraysa wiilka cuntada ma ka cunin kara miya adiga سوء يرد ما حدو كورا إلا هذا ور برافون أو مرسانا أيو دتك وكدرة دتك أفري لا تكسع دريغة وعود تاجي يا برافون كاسو برافون معها إيوة تري ترنت جورو كمركو كبا حشير كيس أذاب كيا واي وفير مركو بنان كي ماذو قرشام إديجيس أبا
قرشام يقدر مقعيدي هرواي بنتوها بس ده حرف كلي أعمله قبو فير هواش أفهم بس ده كعد صبوي قبو فير عنو قاوة ده هذا كله مني يزيد واسادو شاكتو قبو ياي وعبرا شاوو كتغي واكنا عيال سوق نمو ودادو تاغي شما وعبرانا يا نين عيال سوقا أبنو تيدان كو دارتان كلها قوفي إذا قالا أنا ماشي اسكتاقنا كلي أصاد رباح يقو شوي أنا ماشي اسكتاقنا كورم الأب حتى صاحبك قوي دي اسم طورا عادي كورو سعد مرة والبا دي هذا اسبتوريا لما سبتي نكا او اسبتورا كل شيء وانين مسؤولة اب استافكا معناها ادقيس قشان ماي بنتوكا بس اقود ميدان كل شيء فرصد ايان كسينيا هال مر ايان فرصد كسينيا اني وان كود دينيا وحا قد جعشاي لكن او رمر كسامي او دمستر اياب بلانواي اب اضان كو كردارتي بلان وا هوش ان قبانه هرمر وين ان كسمينا ابا عندي سوغد لا اسك قاد بلان وا كان يدجي سليده ابا فيري وجاني سكو دمبي حتى واحنا تيجي ان كواي واحد غاني سا شقده دولته اسبزيني ان كان دغاي معنا مد قليدت اب ميش دو يا اخي هالمر ميش نقام سريع ولا العديك بريان هذا الكي إنت مغشوات ديت هنا أستجد أيان وباهنا عنه نكا جوتري اللي رانا سترتيبه ولا معامل يا أخي ديك العديك أنا بحرد قلي أنا بحرن قلي يا أنا نكا وعربا إنو إدلع سيو إنا ندرج كهل أيان دوني يا بالفيري عدي ماني والبدادة ديليسة واح مسجيو مغال نصر دا داوضا يا الفير صديا هذه إيجي ذا يا نكا اللي رادة دور دور أسوك فائدي ساي أود وزيرك ولا شيء وحو دلي نن ميت كان حتى على قاضي يا إلا حتى أنا دولة دا وح أيك قوتي حب يراتي ما جرتو إلا أبو كوالي تيجا بيلا ما سيد الله صدوي رالا هذا هندرسين أنا لا لا هندرسين أمو فيستو هندرسين أبو نيستو مدن وزير هذه الدولة دا وح الله يبنا هيدت كوي كجعلي لكن سيد الدولة هذه قاتو صابير تدبل تلدلي إلا حتى أنا وح كم خبرني سيكون هذا عرنت هسيشك ولي بولالك دبلك أخسك هادت كدلي ما حد حقو خويسي هذيك ما عايش هيك به انا لا ماهيش مجرى ماهيش مجرى شاء الله شوفوا كرسي انا هلو نيغو هيك انا لا انا لا لا هندرسين امو فيستو هندرسين ابو نيستو ور امو فيستو تيجا هكبتي وادي عيب سكوت اسو هذا وانا ولالك وادي تسوما حتى عيبت انا ودي كو دحيسا متى كرسي ان ادو ارديس دوا سيد كويلي نكاس توسي هندرسين هندرسين وزيرك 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 اي ابو ديغه محكم راعي وقتي وانا ما صبح اباي حاله بريسه صبحي اباي دور دور وقتي جايتي مات اذا سوقها يا موجده وديك اركتي ذا ام امهن نعيش ولي الهيسته لكن ميلوي حبرتي ذا كتاي انكوري برتي ذا ديغا هي وقت وقت ما هذه أنا أركي نوركي إندها نفط وديدي إن الناس تناوب مينكيت إيجي الباب كها إدك ديلك ديلك إدك إيجوجي ندجي أباي دور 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 مركيتي ما مينكيت واكن قول يا باي أباي دور دور إيه أباي دور دور إيه هسوق على فنك ده هاي أبي هاي محضرة أباي دور اوه معي يا ربتين انا لكلتين هذه نفتر دور دور اذكر وانا سوق ده سوق ده بو كتوغا حاضر اي ويل كول يو ليتر ها باي دور دور اسمع بجرمي بريغي تما كل كاي گلي تنتا خو يان ايغا حر ابا خوف قال اسي كاركي اباي دور دور انا ما حد ما حقول على دور اي تما باي دور دور ايوه ابو واركي بس هاي نور دور باي دور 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 تايتي مال باي دور دور عارف ما تجرى انت ما خانه بدك اسال هلو يا نيران يو اه غفكي لبنني هاي الواي اركن هريك اردن سيدي ماشي فشينك مركا دي ايماني سو عريس عمل انيغا هذا مش جوجل دغ انا بلابل هاي ابي قعلنا ويلكي اشكل جاف هيك يا اخي جبت انا وح انت ادنى وح عنس شك عديد فلاقه دافه فيزيم كو صباح
هذا يصبح لكن أفر مال مدلي عشان مال مدلي إلى بمبينا كم خلنا ذوي سباس بورك أنه هلك ولا يابنا يعني صوبتا إذا كاميرك يجري حسان ما حد عي أذكرك أقصى عصدي أتك أقصى أركو ما حيالي أمريكا دا تكتت شقارات سنة وحبر شهرات سنة هدي رفدنا صاحب حتى وهي لك ارتاح من عدانا رات سنة نو مي مي جبت الساس مي أنا ما أنا أصعد ما لهم مي أنت وح كبرنا أنت كشقينا شقد أبي وكل ما حيتري نيك أفعلني ذلك رات سنة قبل إذا أنا كاني كورة ذلني رت أنت صفي عن عم بأذيك أعيش ذي أنا قد أفولك وبحنا نهاي ونقصد روسي اسمك فاش راديو حياكم الله سلطان ما انتنا وحاعات مرتقات انظرنا من كليرا وطور وطور الصقع يا نوكر ها كاكري هدان كو إماها برادر كي ما انت ور ما جرح شلق إي ما انت محاكا قدوم فهم الآني جردان جعل جعل لواي أنا قولان واخسانا دور دور خلبي وحسيدو يا قبرت أتك مسكح لنا وحي دوسا كطلبح بإيدودن ما خمش أنك بلاو أبو معن سوقا بورتن بلد كانك إنك تسرى ماركتن أيك اللي يطلب ميستن وصوصي معنا قفت ورؤسي قل كمد يديسو لكن مركور وحكو ريشي سولا الكيد علي مسارنا فمل كيدنا كسبو أريا برتادا دكتي إيجي أمك إيجي إيجي كاكرا إيجي إيجي ولا كده سيدي إيه هذا الفيري أنا هذا الكلام كله هذا أكلية قاضو عط كين بس كيير ورجع له يشيجن أكشن أنا قلت تا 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 ما حاوي سجود عمل تا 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 هذا بدن هل تعلينه شك شك أم أي أي يا نصو سلام أو سلام أبا أديك قول جميل من وشلي ها أنا قوي وحالاً ربع إنه نقول هذا الوحير أبا مي فسح كرتا أنا فريستو يا أوكي أني مجيء جندر سين دور دور علي ده باي ولا الكعك أرميه وكوشي جانو ملأ وعم خشينه مجيء جسوا وذ ولا الكعك واد دلعي آه أديك معناه أنت محاوت من مركيشك أباي دور دور أديك مجاه راديكا را راديكا أرميها ملقوشي جنو حريرك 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 جورك أنا أذيع محد عه أنا جو وقت بدنا إسكابلني مسو إسكابلية لكن هذا كبعد مرة بو أنا قاعد أنا جور يدير مو وما تصدق محد عه إنتن كده ما نهاية باي إنت كده ما تايو هم يجدوا خروح ذي ذا يخاب كيجا ستايل كيجا أنا يخاب أهان توك وو إكا لكن خلبي كيجا توك ما ها باي خلبي كيجا وحكا أورن جردينا دي دونا باي هذيك اللي سكسوجوا يا أوبح أوبح أنك هاجد أحسدها قلبي جي يا باس أودد معها أنا قد بقول ناقة إتري وقوبة هنا لكن أنا وحاني وحان راديكا هن معنا نعيش أنا قد إنها أم فورا مركا هذا كله هدي له معناها ها بالجيم بالجيم هدي له أنا أوجهري هدي له خيارني من أنا أوجهري أنا قد خوف حدق هذا مكتئ أنا بكو إلى السنكرو نيجان كو إلى السكرين حكوا جيها هذيك وتركي سبعة هو سنين
أنا قاعد ديار واه لكن تن أنا اسمه سجدي حتى إديدي تو أقول لفنا معنا حبت أنا أسكون لفنا أذين كنا تلا يا باي عابس واقع هذه مركه هذه بعدي أديد إن أديدي شد وإجعشة هي أباي أوكي واقو إيمانا مركه إن إجعشة بدريمو يا حاله واي أمسنان تاذا أنا قاعد دريمو يا باي أباي دور دور أباي فرها واقع صح صفع وقصو فكره واقع رباي مديد كرتفل وهي ربطان فيري ديس هاو مقلبا معان هاي إده لحظ مرمس وقو جعله أولا كاقا هاي قال هاوي إسي ربطان ملاي فرها موطوض أولاكي أوسو ليبتي يحرير كعد إيه كانت وميزكي ساريني لن أقمر كعب حيس هاي لومي ها جعلك سامسك بلا بدا ما قلنا ما لهم حسنت بير كي ودنا ايه بالبلا ياني هذا يبر باش اذا انا اي شيء ها باي ها يا اسنا لح ساعة واكو ايمانا اوكي ماركي صورتك كمان صعيب كيو شعرك كوده نينكا اي دمان مركان كوده انا قلت بين ما شيغ انا بين ما شيغ تي تادي ها ايش هيك جيلنا يا باكاس كيو نينكا كيو كان كيسك كيسك ناس ها هولالك واكو سلامي الله غا خاذ انا ايشك بواني سلامي انت هذيك مي تقان لك انا كو اخان هذه تلك وسلامتك ابو انا ابتدنا وسلامتي كل فريستا في هذيك فريستا دجي جبي فريستا سهل بعدني واكو سلام ابو سلام يدعي وحن صعدا ارين خير له مره وحن ربا افكم بنتي اسمها غير قروح بدين هاي وحن ربا خيرك اوتيمدان ام خشيه به خيرك هذا لي دران انه سوي وحواه جبد جبد ها أباي ضنا أباي في عنده موتة وجي أرث قطرة تاي موتة كنتي تك تك إني رأنا ودي دماغنا لكن أرنت أسم صورت جلسة وسعتت كسونا كده هذا هو حتاي نندم بيل أقعد كذي قلة واجب كأنا عرس إنك شد معها وإن تقال شرتك تا والله حكومة دم بيلة تاي وانا بين أسمع خرنا كدم بيلة كتاي على كل حال أرنت أن هذا هدي محكمة لقوق صارنا waxay ugu balan ah walaalka in jagada laga qaadi doono ma ka jaga haysatin telefishin walban waxa soo deyna markii maxkamada lagu saaray oo lagu xukumaayo waliba dadka inay fiirsadaan raba balad ibaadiyo dambiga agashay dambi yar ma ah ku fiirsatido haya wajigin idori he saa wariya brother kiisan walaal niya ay khatar ah wadata wadiido in lagu qeeliyo ka warba yar yar ana ku dhahay hadda ala kulli aan socdo baha ma ka qallayha wajigeega moodan ku dhahay aniga wax miiga qaaday sidee baaco socaan mi taqaan doob baraysin ay dutub ali u dhaafe اعتماد مجين جالان كاردي هناد ورطقن كان يجا امس يحتاج شو كاسدان قال لي سنه ايش شغلت ماورا ما ادري شو هي يجا امس يجا امس افكي سيغ ايدو او اصلا انت كبح هو ويلكي خرج كدن لبو كناك سوهر هاي شن بقول له وتني ها شن تعمل قلا دوك بلا لا لا قاعد هاي العقد هاي واي هاي خيرك رجينا هاي واي ويلكي هاي واي باي صباح ورد صعدة بلين لما هو أخ سلام ولا شيء هاي انت لا صعدة وركالي انت اسعدتين او اردسين اوه هاي دي يقي هايو حقي اسعدان قوصلا قرقت لي اسعدان دعا ما ايش كتبت اذينا هايا دو بوليس كو قبي حتى كوان كارتو مفهمي كتدمية اذيقا you
قدومي لا قدومي نينا قدومي هيا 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 قلت الماماي هالكومر مكو قصة معنا اوتي رور رور ابو كامل كتبيسيت انا ايو فيلن ادافة جي سوكو بانك دايا برقي ايو اتخلو دي هي يا بنات علي بيك الا وين برورت حتى النفس عليها أريا يا الأمينة يا الأمينة حتى منك جلتها راح يسابه إنه هو يا مكان مشكلة مواطن لك مجوغة ميا بلدك بس ما لقى يا دور دور عمرو سيير يا بي ما نقولك انت انك واد ابو رمتاغ ميا ها قاعدتيس انت مركو هروا في عمدا قدالي وده ابي يا جوغ انت ابي دادك جوغي اقر مهيش فادر كيسا ادوغيس اني واي محادا هاي شانه محاجي داهي سلك بوليسكا اديك لا غاربا قيد له مجدو ويل كادا اسلدق اكتيس اسكو دير يا يا قولك انا على ياوي بوليسكا سيده ابو منحان ادي تعسيده قبطي ورك حتى مو كل يرينين سيده انتينا لشداي عمل وكو كعيا كبرت وشك كبرت ابو ديقه ديقه طار طار وشك زي لغتي وعايق در ولا شي سنه وحا امليسا سيده قون لي او دعد عمل
ويفتي ونحضي شبنا فاربطه دور دور تماشي لها سوحة أدوك وخسره دور دور تماشي مكحشان يا سيدي ونانتي يا هني ناك تواجع لها موجدينه دور دور والسكو هايستا والسكو هايستا أدوه أي خسره سامية فاربطه خمرا أي عبي ناك تواجع سوحي أدوه أي خسره ميا سيو خسره تماشي لنا واي سيو خسره شبنا سوسو كالي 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 أسكو لستي تماشي لها وسوحي وخسره ميا سوح نعلو قشق واحد سوح فاربطه واحد برادر كيس قبوجنا ها ايه وات هذا ادر ويل كاجا ودد دخديده يا لو دلي ولي بدد كدن او ودا اركيا وحنا لا ما قبنين او دور دور نكي يرادان ايا دلي كيس كيسنا وحنا لا ما قبنين ما حلو خوينا ديغات كي كيس كيس وحنا عندنا ايش هيك به وحا وح لو قبا وهي ولال كيسه ايا وسيره ina dir kisna wogdoomiyaha gobolkan marka waxaan noo run arintan oo dhan ina meeshan ku soo afjarno hadda kor samada dhinada gabadha mareekanka ay la wadaa runtiina waxa la qorax badan xaqiin la wada gabadhan si arintan aan uga badbaadno hadii kare hadii gabadha meesha joogtay ma ka soo soo rogal cilnaa wana baabinaaya laakiin yar kisde saaxiibyaro meeshan aan ka tamma baheba maxay aniga halkan kuma haystay ana ku haysta mel nuur isma sax war mar haa nuur nuur ok salaam alaykum ma bambas ok salaam oh niyo shaqad muusiga de bilawe aan ku eray si lo dhelay arag markaas ninkan saaxiib adiga meesha ma la yaacni ku isan ani waan baxay kabariga ayan aadaya iyo dawladda ayay nuur aya nuur yaday abu xaqatay ala ku noolaya hogi wala bay dimashi dina wa jabsati ma joogto gobolka dhan wa ka tagti war maxa saacadan aan raadiya haddan raadiya ha hatta habeeni ma aan raadiya door door ma lido hadii soo saari way ya hay asaxaq ka ahay dafar leeku jiri si maawa ka badi kaliga ma aaday subax iraac ya saaxib yalno sadi maawa adiga niyo war ani kabaji marowe bah lamada boos baad ka dheel wariya isaga ku dhawriya awadina kabaji ay dhafriya suuxdina kabadhi iyo diwadee miya halkaan waxa la farta okay ha sitit thank you sara tor maxa gortay tiina ah mani kay gele inta soo ata isheega ani ان محل على اسكو استناكتي ايه ده ادي يا ما بوقت منها ما بطت صبح يا ابو يا ابو ما صبح صو صو عنك يري ادي ورا حكمي ايدي ايدين بحي دار دار اذا سعت دي مرن خرتك يا غواد حاول تحنك اذا ولي انا اكتوغا خرج لي ايدي اكتوغا مكان ادبرا صصح زيد خاطر صصح خرطه ده ما صصح صصح اللي كان هول يشتا يا اي فيرنا يا مكره عايز ده صصح انا خاطر اه انا اركب خفكي كعليها يعني ما يا صصح انا كويري انا بكون باهم بي واكو جعل هي سباي ما في نقواي مو بده كل مشى قل هي وريا قل نقتك وريا صح قل مشى هذه مره قشطة هذه تغ نقتك فربوت واحد قبلت مع مبابي يعني كرتا نقام فرية ها أذر أبوي خو أذر أذر أبوي خو وكتوها يا وان وان بحرع
أبوك أوي تكبح دولك كثير في دولك والصعد انك تماشدنا لو فكده صعد صعدت لا الله يقول ايش انا محسمسك خلانا ضروري مش عايز هاي ينعس كل الناس بص هو ضطر انك اللي سواك انا ايش اكو حسمسك حتى انا انزل وقت اغسنك قد رجل صعد وضع صعد وضع صعد وضع صعد اكو خلان قدام وقت رجل انك يعني قل قل هيا صدقة جولة هذا كلاحو باكي باكي قارج علي ما كانوا هذيك ما كانوا معك وشو كاستن وشو برسنو يعني لا تنكا وانا تبريك خاصة وانا برسنو يعني شي ما ساعه خبصوا خبصوا ما ساعه قد ما كاين انك ها ديك مو كان ولي ايش قبل ديك متخارز مي هذه دور دور الله دور دور يا واي كيما دور دور كي توقي اتوق وين ها وصاص هذا صاص هذا هي هذيك بحر وين نجلسين ولا قلت لك ايه هذا محسن من ايش شكل ها ها ابيك لها توقف مرة انا حافظة اني ماضي يا واتك لا اجلس ارقل محسن من قلت معك وقل لي ايش اقبل ايش لاي دمريك تاني ما خانه قولي جعلك معك وقورتي عامو صديقة وردك قلت قلت معك وقل لي ايش اقبل بطاطا عاموس انا قيدي قيسو ما تونا كل قاية اسكدل دلماي ور انا قنك وانك عرر رايس وموقد ولالك ايود لي واتوق وين حوق ربعين ويقو قرصدو انا قدل لي ايانو سعودي ايسا قدرتي سيان مقالدوك عرر راي ولالك ايان جعل ايود لي مريك كاربين هذا هذه كان دلعيسنا على نصعد ما يكون نخطي ليه باتوينا فرخ قشتمات برعات كيوينا يقيدين درسين او دور الدورة ayaan qorto la galay maanta maxaa sameeyaa anigana waxaan ahay wiil yar magaciisa aan agra dhaftay sanad maxaa sameeyaa idigeso aniga kula cararay soo carar lama doonin wiil fiican aan ahay aniga iyo kalsoono magaciisa waa bintu Ratika, Alida. Swag. راعي وريا ويك وكايري كالي
orad gudaha gal. Kabadi dad mas'uul yaan qoorta ka jibiya maanta yaan lafaha ka jibiya kulli wasta gal ninka wasta gal. ها والله حتى انت بتجوقها خبطة صخر صخر معقولة هذا نجم يا استاك هي واجوغا هل طلب هذا كسو درتي خفت اغرسرت هلكا كدينا لا حتي شبله فربوت واوجدا وريا نفتيدا ابو خفكو سو دوا هاي مالي نفتيدا ترتيب ودي واكو توغا هاي مسيدا ما يساس ماين ابو ساس ماين اي ولالك وين خوغا عبسيه درنت سوما يا ماي هاي اصحابته دلن الهضل قفل بقورغيسا dhulka dhigo hadii kale ay dhiga waan intuu dhiga abuu hadii noqtid anaa ku la qabaa aniga gacmaha daare abuu xilgo ku irwaan abuu waan ku tooga dhamaantina qoryo halkaan laga soo tuuro yaa keyga waa ka dhulka tuur
تور والله توري هاي كل جيل سرواد وسيبة تو أنا بلا تو إيه كان وسيبة بلون أمرك خاطر كل جيل هذا مرة واحد أنا قبل السيد دايو جانس كان نمسينا دمتينا يا ابو سام اوكي مو روح له اتاي انا كل قسم انا امرين كل قسم سوالو نسيب انا دهي كل قسم باغوي انا يقول هول ول بولي ديو هل مر كليان قبطا لك مد ان كهلو مرول بمبيستا انا ادغن ماركلان كل منا باي صاحب قوي اقطع صغمت ورقمت ماشي ذا دينك دقاق انا قدر واكواني واكواني لو خيك بحين صغمت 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 وصغمت محاو فديسين ارضا ابو ماشي انك سو غارت دو ابو دورو دورو باو سو كو دغيان كو دحاي حالت خريك تاغنت هاي ايماو واكو بريا ولا يلا واكو بريا كير سان سو دان ناطق هاي سو دغس قال مر لنا قيمه صوتك ابو واكنه وكرو ساريه سروال كي سواي ولا سيبي واكنه فير بعد هرت وانوغا وحول بو وحول بو وانوغا هذا الصباح صباح حفيز هذه في البولسك و مقالد البنك ولا قد يقول ويا ويا ابو بس كان سرولك اي هوك بيس نوك فير اذا غير عوردان اسمو جي اكبر يا غري سرولك كان وحان قشا انيغا مركي مركي ناكتي اذا نكاس ايغي سو دخصت مكاس تبو سال حداري استفي ادور ادور بدي ترسين فيلك المحل بترجمه استوديو فام بوتش مقدشو وراش تبع على غبطه خيبته وافرات وحاد سكويسكا والمسير كنت موكعن هوش نقف ضويه هيا نقصده ارضها حرن ودون ودون كده حرا ودون حرا ودون حرا وحم وضن عفلاين وضن جامع شيت وما سنت بدو هذا ما سنت هذا قام وضن لكن انت ايش هذه ونسك بحايا وما سنت لكن هذه اد لك معك معك بحس ايش ما بيوسا لكن ارجسه بس بر قرمك صبح ايش طبعا ساعه قلبت هذا شان ساعة هاي وضدنا يحرنتها
وقت بدن هاو لحي مداز ما انتو هاسبتي برنو احد اسنين نهيلي سادقة لك انت لقى قاري مال اكوشي شكت مهيلي سادري ماي لك واسك بحا وقت بدن تاه هل فكر دو وانا اكسنا وكوشينا ميقى قاني قرقي قراع انا الى جوك ما مسرت جلس واسك بحا رقسو انا وجي وحباك بخن توك توك وو اقيا موقي قفو ناكسنا اهي انفانتي هل مر واي امنتي مر الوقت انا امتي سكدي صبح انا راع اوكي صبح كالي رسو انا مدن فاهمين اسباب تعذي قرب كيسين اسمع ده انا قصد سوبرمان وكلا هاي سوبرمان قفل بوعاوية فانت يرسو الى عير اسبارد وقرس قرمت تقين ها هل قير ورت حلوة ايمان هاي فران قبصو ميدو قدر كالي اذيك مبقي سيدمي ها ها وان بقى بغدين تتان لقارين هدان هاد دول ولك اسكو اور صوري واتما ورت بغدين تتان قارن ماشي اتالو ايوه مركاقة فريق فرت وقدر صابي حبل شيك هي adiga halka baqin gaari gaari ayan u baaroya anana ka soo dhaxbixinaya gabadha waxba halka baqin ee waadala nuur weey inta loo socdaana leeshe iyo wara dable aw caanahayga ii sheeg atali abdul kan diyaar waana أنا سوف أقوم بشيء أدو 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 شيت جواني جاني من أسين دل دوبا ملي تو دل جوان نسار ہو گیا آب دوئي ورناك توال سوادا سيدانا استاك بريا نجي استاك سو قبر عمره ما دنك يا تهدي أنا ينن إسحل خامنة أوضك أودي دن إني بروبلم قلان نك جارجا سوسرين أو دور دور نك قبر ده كده على جارجا سوسرين بح سوق بهذا سوق من السنسك بح بحالة تاني تاني سو عنك أوتك أوكي واي ما دام أن إسحل خامنة تاي قبر النصيحة سوذا هاي نسوي ذا صوص علي دون نوفر يا هاي هاي قبر بدك عيسان سامع قبر يا او قبر دي انا يا سمع اركي قبل كيارتا كيارتا ما وطي اخش اخش ايش هيكو كنت هولا حيتا هاي دور دور لورنا لورنا اذن هذا هو قبر يا انا ميا ابو معنك بريان بح بحثت كذا بتوائنا مالكو صار أمس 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 وح مكتسا هذا وش هي أمس أبكى علي مكتسا أمس هي أوكي ها هاي أمس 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 خير أوك بريان أوك بريان أديك كهلا قبل إيسو شو كاسان كده إيسو أفضو غير تاخدك سو قلي ما كده هاني إيشك بررت محنك وعموسا تاخدك سو قلي ما كده أنا أدي أسكت ضمبينا قبل أن هرت أن فريسي أنا أمسو كبريا تتيب ولا شيء ما قد تكرت كال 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 إنت سو فريسو أدي إيه ولا لك إسقاط قات كان إلا قرما إسكوي نسين إيشك بل أنا دقيني إسقاط قات ما هني ترتيب ما كده حلو ترتيب أوكي هذا كبر إسقاط ده قبل ركب بدل كبريا ركب بدل آه قال ادو لاري طرح تعمود تدميا عداد امك سو بريان لي ايش يا غرتك عداد اللي امك سو بريان ميا انا كسو كسو اردنيني ربي قصب اني اي ودران كل باي واي كويساي ما عوني ما عبي ايش يا وحاج عشان كو سميه اي كلمه ودنيسا انا حتى باي واي ساي ور امس انا قبلان مرتي ايتاي ها وانا مصفي عمرتي صورا قبل هذاك بدنك داي وكبريها بحبك بدل
أباي ساري ما حرني مصدر عادي أنكو كلا ما انتورني الحاجة جرت أب كبريغم براكتس سميناي معلم تيورن براكتك مال سميناي ما كدب سحبتين راعي idigi suulkay midan ku sheegay priiska la raadinayo iyo shaqada la qabanayo waxa ka horreysa wax la yiraahdo markaad meel aadaysid oo aad ku maqnaanaysid waalidka ayaa loo sheegaa maxay waalidku walwalayaa meesha aad ku maqan tahay ma oga mar dambe yeena deen haddana gacmaha soo dhaqo raashin cun dhaqso ayaab soo raashin soo adigu leeyahay waxan barleysid ariga hooy abu meeshan dhibaa dhacay akhbaara ku jirta baladka nin ahay taas ma ogtaa adiga saaxiibkayo gabdhaha dhanna waxay dhaahayeen ninkaas anaka maxuu noola baxsan waay ka warna arinto laakiin waa la qabaa ma dheer macaadayo maxaan ugu sheegaynaa laakiin bintu war ma oge isaga naftirkiisa see waa weydiin aniga sameeyey iga qad yar arwarkaas iyo cilmi dambe tawartiis ma aniga la baxsanay gabarta la baxsatay ah ani maan ogeyn soo ma arintaasi inuu ninkan nin waaweynka yahay war aw doro doro ma taqaan nafteena maa dilin rabta adi ninkaas ani gabadha waa badbaadinaa keliya kartoon im ah oo guri ma dhiganaya aniga mana ku cayaaraya ee biniaadnima u badbaadiya keliya gabarta aada intee geysa goofo si xishmad ila hadalaya waryaha maya gabarta intee geysa waa ku tuuga gabadha guriga hooyaan ku qariyay kolkaaga maaba ku qarisay be sebaadi anaga kaali mana gacan geliye maxaan sameeyahay ii sheeg walaalkayo yaa ilaa isnad keliya waaye xaka kac guriga joogaysa ayada makay baasboorkaad hesho waa diraaba ayada bis waaye annagana waa noola duuliya mataqaana adi ninkaas doordooro firi aad doordooro naagtiis ma aweesatay inaa minin ku qarsatay dhibka adda naaskaa soo batanoy maaha waa ku tuuga ana taa luu keeni garkaaga naasta maa baqaysaan ha abo hay abo aniga waan baqayaa sax waay laakiin kulligeen wadajir soo uma gulisan jirin anika ha laakiin aniga inta isniinta looga gaaraya meesha ma joogaan soo mawada socod jirtu dhammaanteena no maya haddana waa gulisnina waxbaa ka baqin adiga dhammaanteena haye abu macaan haye nin fiican ok abu bilaahi khayri ma anta milixsan lan jira iyo goortu wariyaa kaa giri ashaqan haye abu macaan kaali ukunya walaalkiigaaw akraahu jira abu macaane xagga ku maqanya ina keen markaan ku geeya soo ful haye haye walaalayaal sharaf baad leediin sida aad noo jeceshiin ayaan idiin jecelnaa annagana haddaan nahay xubnaha dowladda maxaa yeelay codsigiinna inaan wax ka qabanno waa muhiim dadka meeshaan aan ku joogno waa adinka nabadgelyadiinna inaan ka shaqayn codsigiinna aan ka shaqayn hal qof walbaba waxay u codsato in aan u samayno waa daruuri maxaa yeelay adinka ayaan dadinkuna annaga mas-uuliyiinta haddaan nahay yaa yaa marka codsigiinna waxa weeye dad waxa weeye ma abo jugdheba anaa codsi wataa jugdhe waa ku tuuga qaska jug horta anigi magaceyga gajandar singh doora doora la dhahaa magaceyga aniga meeshaanaan ku dhashtay maturaha walaalkayga muddo 4 sanane
wasiirka gobolkan asaga waaye asaa qaabilaya dadka dhan gudoomiyahana waxaa waaye nin ina adeerkayga waaye macnaa dowladda dhanba isku soo wada duubo ani leh waaye dowlad marka anigu waxaan rabi inaan guursado naagaan jeclaaday naagta aan jeclaaday ninaa soo baxayaan ku dhahay waa kara kumsadii waa watee waa la ordayaan ka wadaa marka indhihiina sankiina dhegihiina naagtaasaa ku raadiyaysiin oo aniga oo saaxiibteeda idinkana dumaashidiina haddii eeshiin arooska sidii la rabo aan u sameeha geelaan khalaa haddii la heli waaye naagta aniga aan rabo warkeega naada waaye khiyaana ma aha naagaha aa qabtiin aanii la qabaa mayow magan ma tahay misabirkeeda ninkan ani abbo wax maa kuu dhiman dadka wax ma dhinna sida walaalkayga naagta la soo raadiyo si degdeg ah aliigu soo raadiya aliikeeda baxa adi inaa baxda daruur miya oo inta maxaan ka samayn lahaana familkaaga ka waran bal qaraabada macnaa hooyo taaj meel fiirisay u qurux badan tahay dad dalka intii u dhashay oo aan arkina jirto quruxdeeda maxaa yeelay dadkaas waxay jeceliyiin dhismooyinka khaaliga ah ee adduunka aniga niyad iga maaha bixitaanka adi maxaa dhacay ma ka heshin maa taaj meel dad waxaa jira maraykanka iyo waddamo qaarkood jecel inay aadaan quruxda waddankooda maba arkaanba waa la yaaba dadkaas ani muxuu maba igahayn moogtaade ee walaalkay intuu dhiman ka hor wuxuu jeclaa inaan ameerika aado maanta markaa baxa isna ma noola maxaa dhacay adiga mid ma ku weydiyaa waxaad ka heshay sheeg muusiga amba waa ka hela aniga aad iyo aad aan u jeclahay aana kuu jeclahay anina sidoo kale ku jeclahay aniga ba zaa'id aan u jeclafarjis ma waryaa waryaa kharash badan aan ka soo bixiyo keligee la jeclaan karaa sida kan kac gacantaada ka kici kisti aa taawati waa tirtiraa bal ma soo kaale waa tirtira ahawo awoo raati ka hadlaa waku salaame moso waa lahaa saaxiibadiiukuna lanikaane awoo ani moso waa li dhahaa muslim ba cunaaba waryaa kaali maxaanoo kadisi laakiin marti fiicanaa buqdaaye maxaanoo usoo sheegi weysay inaa marti soo wadid had caadi waaye aya martida adamaa tusaay mise anaa tusaa isheeg naka soo dambe okay haddaan soo dambinaa wax yar isuga ee laakiin aniga wax ma ii diyaarsane waa isoo kadisiye ma ii diyaarsana bu laakiin waa dadaala okay waa bilaawaya okay kow bu sheelara igadgadi ilaa shalambood igadgadi shantookan shelara igadgadi ilaa shalambood igadgadi adiidiiti daqarbash doora doora meel aan u socdo male cabsi dhan ma lihi aniga gebirtaas aliikeen aniga gebirtaan rabaahaan ku dhahay ballanaan gale surwaalna ma xirahayaan ku dhahay wasiir waa kan madaxadayg waa kanaa madaxadayg xaggee ku tegaysaa adiga war meeshaan agraa la dhahaa qaabkan looma baahnay aaka aad ku socotid isdeji waa ku baryaa adiga isdeji isdeji inta gabar agraa joogta dhammaan inta ayaa la wada keenaya middaa doonta kala baxadaya
اوكي شرف السويال بس فيه هيا ابو قبلها اقراج جوغور دن ايسو وضا حابي مرحب حفيس كي قوة كان انتو دونها كلبح هيا ابو هيا حد مغن عدي مغن عدي هده ويلي متى دونت كلبح اقصو سروال قش وادي هن عابين سروال قش يا اخي محاوة وحاني اورت هذا كده ورعبت مك عشو تدمي عدي عشو حكو الصالة وحن أنا اللي أبناي إنك رجع ماركو ناكتور ربع أهله وسروال كسيب جريه كان إلا أن كان سروال ما قصناه أفسام على جواي كل عيال ماتوا ماتوا كل أخيار خاتوا خاتوا كل قبائل تابوا ماتوا قال أنا كوشيك هاي محيبة محيق مخن أني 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 أيق مخن واقص ما سمعت سوق أنا قدرت أياد سحان كانوا لون أسمى السما أنا مرة ربع سمع وعادي متاسي دخن هانا ايه تاي الاك ميدا كايلو انا قويدي في زاق ارتيسا انت كنت ميزي نيو انا شالي وادو وادك ديان او باسبور ايو حول مرادين لكن اوكي ان واهيلي ساو حول بسوك ان باترا اه بري واسراعينا انا ديق ماترا ادينا قبول باسبور كان سوخادينا كالي قوشان انا قدرتي اياد وصل من هنا سو ما سيم في سو هذا. بينكي بينكي كم هذا يدي؟ أتيك أنت ولا بسنا وسانة؟ وصلت تيجي مع داي. صعد قدها قدر أنا كنت صعيد. أيوة أنا حلا هاي. هاي معان أنا وقتها جوج محا أيد أبو عيسان باهي أيس هاي وح سين أكبر يعني. ويل كي هذا وها عندك سينا ويل مذا كوخ نعذب عندك سينا عندنا هبحي ياقر عدد دياري. لا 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 هاي أبي وحنا وين هذا مترا كورن. مترا. ها أب مترا. محاك دوني أنا أوصل صبع أنا كسيد ويني صص. واي. حالة أوكي ما هو ورال كي سوم جوج وح بلي بس أوكي كديقة. waxaan koob walaalka ma soo qaaday macneega bindu ha halana koob uu qaaday muxuu hol u qabsan lahayay asiga koobka ma wala ficnaba kabadhiga uu ka hela aha wuxuu na dhaa ila kabadhiga aan guulka gaaro kaal magac islunta ma ii sheegi kartaa walaalka wax garabtii sheeg u sheeg hal goor oo isaa ma dan kulaadna ila hadal حقيرف تادي أب قنشام هالكورة وموقي لكن بنتو حروا أب حاجرة إلى هذا الحقيرف تادي أب لكن هلك أنا كنت أذيك هي آمين وحك وضع يعني هيك ملفعة قنشام هذيك مين هذيك مقعاق كاكراء يا لينا أنا قلت سأحان فيري سيدي إذبت الله برتو أيان ربائنا وكبرو هذا كليا ما سعد إيشك ماي وزيرك إذبت رضا إلى سعد مكبرة أبي محام حد بحرق قلو أبي حقيقة كسع عشرك قدا دخلت دخلت سعد سعد سؤاشا ناني قداي ولا الكي ويدي واحنا ما يخبني لكن يركز معه قبل كاله فكذا يستقبل افتوب ما جراه افتوب ما جراه لان مدحه جعلنا تموج ذوذي وافتوب تنك وما حد وريبه ويس مارك ثيري سؤالها بدن اجدا وكتب سؤال ما عنيجا من بوليس اياناي واكو قسمتا ان السؤال والبابادي يجوا ايش اقول عنكو يدي نينكو صعف دوبتي انا سؤال مكاربي كودي وحول بهرتاده يالن اخري أمرك خاضو نينك إيسو خبا ناكتي إيسو دعي سيباي ورا فيري هذي قابك قاب درادة أو أدكو دغمي سيد أنه كمان دغنو هدا دوني سينا ناكتي أنكو لره هذي سؤال والبنكو سؤال نو كجواب مارك اسكو دعينا دي فهمت ساعد شكلا دي شكلا شكلا إي دوبي إي مشرا وحيلو قدو أدي كو تالا أنيق وحان كاربا قبدا سينا إيرا دي سيد أوكي هدا دوني سينا كوري هذي قبدا سؤالها عن كويدينا يسياس لويسن
inaad iga jawaabto ayaan doonayaa. Yaa buu dooro dooro ma basaan loola hadlaa, dhib ma leh. Iweydii wixii rabtid. Meesha tareenka maxaad ka samayday ii sheeg. Maxaan sameeyahay usaan maxas ahay meesha haa waxaan u tagay dagaala umaleyhaa aniga meeshaas nervoos aan ku noqday. Gabadha waalidkeed maa ku tirsaday ii sheeg. soo dhaqsanaysid miya adiga alaabta weli ma helin? Fiir waxaan ku weydiinaa goor ma imaanaysaa? Nacho wale pak chicken naka awo awo dad wixin ka calceliyoon ka calceliye be maanta meeshaad ku jirtid fiiri be ani aad ma kala dheernahay ma kala dheerni ani adiga waa isku dhawna jiiran la leeyahay awo jiiran la leeyahay jiiran jiiran xaqal isku leeyahay horyaadi jiiranka xaqay isku leeyihiin waa buufa waa buufa soojees ab axmed maxaa jiraan haddana aad mar walbaba adoo saqajaannima ku jirta maan kula kulmaa wax badan waa kaa celceliyay kowdhe ani adii saldhiggan ku dhadheyelaynaa soobax soobax saldhiggana geey subbal adigi sii dhoweynaya xafadaadi maalaan miya may adara ana inta dhowleen deganaa okay soobax ii qabo og sii dhoweyna soobax adii kaalay xafadan tolka may hooyaday aabe ma degana laakiin qaraabadaa degan marmar la imaadaa miya laakiin may aniga jiiradaas kale waaye jiiradaas miya hay soo soo halo dhib ma laha macnaha waxa lan isdhahay nambarkaaga iid ku dhagsa lan isdhahay meeh iidna waa dhooraysi aan ku lahay waa igu farjisi waa igu farjisi waa igu daadisi hataas leeyahayd wax kale ma jiraanba wadana waa kanaa gurigeena intaad gana waa feelashaan kee gurigeena yaa kuu degan yaa ka taqan naag oo sodohdeenu qorabtaa degan meeshano yaa sodohdayna ma rabta aloor haddaa nimid galaas biya inaan kaca waa ku qasbanaa sooma maxaa dhacay makaane yaa aboodooro dooro mii tiri aboodooro dooro aboodooro dooro maxaa maxaa waa kanaa sarwaalkii aan kuu keenay anaa gabirta ma lahele aha runtaa miya soo baxno yado binki ir mudanaha halka biima soo siisid bartuu taagan yaha uu keen dimashadee waatanaya hay u dhaqsaha u keeno biino hay barasho wanaagsan inta kale anaan dhammaystirina gurigaan hore usii gelaa laakiin adigidaha geli mudane biyaha lagu keena banaanka lagugu keena maxaamay wax dhiba male gudahan gelaa anaas maamulaye wax boorbaleena laakiin ad khalad waa gudahayna soo ushid khalad maa gabadhaan waaba arkaaba inay dimashadaa tahe duqdi sododahayd aawe binki yaa waa gabadheed hooyo ninkan askari waaye xoogaa anuu isoo dhiweeyey ninkan aniga waaba gartay adigiyaa noo tahayna ii sheeg yaa yaa xataa anaa
هوي كبدها محاور راتكا أب كلا سوما متك كواروس روا بنتو وامح وحدة عاينة يا ويقف كان والدين ديت ما تخنى هاتك سعر يا وي ورا بنتو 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 ورمي شفر الباب كوريا سعر حقيو على الرئيس سوريا صباح بنتو بنتو ورا بنتو عارف خليه دور بيسس جبسيني كبرتي سودا حافظ اسبرو يا ايه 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 ولا ما انت تمشي ده كسوت تكن صوت يا انا
degdeg igu jira isug aadna dib aygu daarin heesti hayga dheeraan hayga dheeraan iso dhowa u qado irshaad qaadisay waa dhamaad heesti irshaad dowlo wari ay baawurka daminiga heesti irshaad ay socotay naka gashan le gashan la shukula wa ku salaami hala yaabin aniga bambaleelka dinyeri farxad leh waay xumaanan ma jirto aabi khufteedii meeshan joogta la rabbi ayo bibi ayo bibi bibi gashan le hawereerin aan ku dhaadi telefoon lacag la'aan aan ku siiha bibi ayo bibi gashan le waa la kara kumsade ama idii rabtaa haddana meeshaan waa ka orodi kama yeelahe ka warange hahey aniga gebirta waa rabaa mr shokola jok aniga dooro dooro haddii laidhaho gacan ninkii ii geysta lugaan u geysaa gaashaan le kan buugii raashinka lagu qaadaya su eg yahay aad maad dhalay ya hesh wala ka cangali bak gaashaan le warka waa isku dhan yahay wiilkaadan way caddahay inuu gabadha la baxsada hadduu biri xafiiska keeni waayo ma sawirkiisa ma la suraayo xataa fiyooro haddan kuu sheegay aad dooro dooro aad diiq dooro wixii lagu yiraaba hadday kuu taallaa waxba igama quseeyaan aniga balse waxaan kuu sheegaa wiilkaas aad buugga ku sheegaysa aniga ayaa aabbihiisa aniga ayaa ka sokeeya meeshaan yaan kaag sii jeega dhaqaaji fardaanka goostaa kan gurigiin waabe halkan ma mashkil yani adan ku badbaadin ana ka hayso baa ratka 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 ha musxana ha yar ukaadi aad ma ruufa ma ee sabax binjo waa hooliga ugu dambeeya intii aan ku qaadanayo habitra waxa uu okay samaa waa hadda imaanina ay ha gusla
أراك إنك ساقرتا وريو فكين سالاي ساوري هذه تا هاي مال أوسعتين ملها استاجع عندنا هاي هولي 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 أبو هولي ورتقم أيه هو ذلك فكان نواكسة ساقرتا سالا سالا على ساقرتو أرض وريا والوعد لا يزور بر كاس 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 على ساقرتو كوكاي لو خلوك مش كلادي كوكاي ساقر لا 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 واقع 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 هاي اوكي ترى المكعي هاي وي حق السنوكعي اوكي وي صوص ميا موتا صوص ده تاوكيوي هاي كاكري صباح صباح هاي وين المروين الله نوت نوت مرحبا صوص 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 رخصة دورة دورة مية مية صعب قذال نوع الوريال قذال نوع الوريال
ee taleefankaada keen. Kan kale weena ku dhiman keen. Keen kan kalena. Bravo. Maanta dhan kaligeen joog intee ku soo daadeen ii sheegbe hooliyan soo ciyaareynay hooliyan soo ciyaareynay ah marxaba hadda ma imanno hay baabuurka waa kanaa shishaxlo waa taa baabuurka aad jeceshahay istaasay baabuurka aan jeclahay waxaan ku sii adba gabar aad jeceshahay oo qurux badan jecel jecel haddii lagu daro baabuur soo baxa laakiin iska ilaaliya ha iga jijibin anaa kadii aragto ka saani Ratika! Haa? Soo dhaqso! Waa mahadsantahay saaxiibka. Bindu. Bixitaanka inaan ku degdegay ma kula tahayna? Oo adiga degdeg ma kugu jiro miyaa dhanka bixitaanka? gibirti america kusoo dimahayo inta jiraba ani beesha adi bax duceysa inta gibirti hooyo ii duceyaadina saaxiib rigiso adiga eedii adarsii wad cawaan kulmayna okay gibirti soo bax adigana gibirti baxa ku jecay bye bye rigiso hoo baasboorkaaga documentation waa kuwana markaa xag tagta america adeerkaaga wacaysa asaa meesha kugu imaanaya isla markiiba irgeyso adiga walwal iyo walbahar intaba iska dhaaf caadi iska dheg mar walba okay ahaadanaysaa okay
adiga maadan bixin maana wilin bixin waxaan sugaya inta adiga celinaysat waxaan kaloo sugaya inaa adiga wax itiraadid laakiin deeba adiga wax bay dhihinin aniga waa iska tagaa dancada oo baxa Radka dowlatay dowla shukula iyo mukula wixii lagu dhobo dadka dhan waa isku keentii waa kana saadan ka raba aniga xasanto abaay door door bebe ma socona sabay habartii adoo gacanta minika nugu sugooyin bebe door door dashanke sita سحرة بداية بداية كنت رأيت كنت أقول أنا خداي إسكتا إسكتا خداي قبل أنا كشل الله ينسى كنت رأى دور دور إسكتا خداي كنت رأى خداي قلي إسكتا قبل أنا baby ma samee waay sa setay baby baby ma anta farxu sa waxa jirmi sheegtidu ma ha farx wayna adiga bi hor fadhiyo ahsant qurux loo waatahay aadan qatar u tahay moriyan waa tahay dila waa tahay tuug waa wajiga tahay saasay tahay qafkaaga nin xun ma tihid ahsant aadi anna waa aad iga heshay macnaha meeshaan adoo fadhiya hadda kor hadalka si aad ma xasuustaa qalbiga inteen la ahay dhaadano jirjino jirjono waa shii xuse aadi akhi anigana xishoodkaaga aad oga helaa soomaahan tintan waa isoo baxad buruka maaba run ahaantii adiga horta yaabaa leedahay wiil yar oo aad dhali kartid ayaa adigoo nin weyna isla xaafadaada aad igu soo afduubtay intuu igu yimid haddana igala baxsaday wiilkaas muddo badan ayaan wada soconay isaga wuu i jeclaaday dadka hortoodana sirwaalka ayuu kaaga sii buu kugu fadaxeeyey anigana waa keenay oo adiga marka ma aqaan waxaa samayn doontid kolley ninkaas khatar waa caadi maa xaaladiisa
لكن كل شيء معه مفرح سنة به وفرح الله وكل شيء ويا وجي جاكن حلاق لك مقدام وحيش هيك سوا حجران هدو إيمانا يا هذا ما قلنا يا مس أصحابه وإيمانا بيبي لكن يا وضعي لفه لك تجيبيه لفي سنة نقول كده أكو قرصة أو مسواها لفي سنخا وأقو بلن دور دور ما لي لوها دسفكت أخيان واكني ماشي ده وقتها فرستي حوغاير بنانك جيبه ما انت ما حد عم تغنى سرقال الدين وزير الدين ده ما وحي ودن وحي عيبا او اي كوادل كرين انا عيبين يا ايسو جيد متغان اتكلم ايسو جيد اذيقا ايسو جيد ايشك سبب سبب ايشك صباح الدنيا عجب عجب كاهي ايوار الافقاب كاهي لابدين ميما دين ابو شوكولا عن شوكولا هذا هو سابع عنوك السيدة يا أخي صاحب كيسا أروسو هايا هنا وطن ربا هذه الدعوة ما شو تمدي حتى واتسكبح كرتا إيا سكبح دور دور دعوة تلمو واتن واجح دعوة دي دنب ولا كالفر لي دور دور إيقار كاقا إراعي نكين ماي مكراعي أبو راعي دي هول خبير نوع ايو روين اوصر مستر اباني قد جعيلا اقالي وحيا هو بدنا اياس حقي سيكي جير انيقا اين فهم سيوا ابو ما عجرها شكلا قعند كفر يس دار دار نكم قواهو دي كراها حتى ايشاك دار اروسا اوصو قدا ولالكي عمل وي ابو اما سوال الجراح حقيقه معناه او عبسوست ولو الوجره برساسي حقي سماه عديق ايا نقول ولا دور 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 ما نيتي مات وما تنت ابو صباح هاي غيركي يدغيس عقدتك بسبه اوسو كودي من سو دمسر صباح ابو صباح فورا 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 مدرنا صار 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 ابو اختي لي حشميها دور دور مين انت مركي تيمات ما انت نينا انيغا قبل كيغي ودح قردرست انت دي جلس غوي هاي حبرت ذيك تا خف نوح سكر مالي افيزو غبتي walaal adii buuqan yaray waxaan naga yaray xafadan tagno idee idee meel musaadi ma san dadka urtiisa aanu walaal sharab guriga at soo taakre walaal keega guriga geey iska dhubin
بريهانا حنك فكراي سدح بري سدح بري عنقان عنق يروي خلط وقال اسكعفي لكن وحال خلط معها خرق وشالس وصعدا انا اسكاد عيواي ابو ناكت انا جعل قلبي جيكو اهور انت بنتو يا بادمي بلاوي خطاتا دي قداف مديدينو قبه أبو ديخ ديخ نجس كديجاي بنتو واك نقول كسيالا بنتي مياي
هذا كورسو كم الشيء أنا جا شقذي ليدي وهالمرة أنا كبح أنا جا لكن شقذي أنكيلو وقصو عشت أنا جا ديخة ها بو دورو دورو وحاوة خفتي جعلاده نفط وقهورا مانتا ادي واكو ديقا انيقا وبالان ابو انيقا تاس برادر كي نكي ونودمي أبا دورة دورة ده فيلن كان وحلا وترجمة استوديو فام بروج مقدشو قنشام وما قاعد في عن بالي بالي هونتو بينا جانے کیسے بالي بالي مسکراہٹو کے پھول کھلنے لگے من ہی من